السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وحدہ لا شریک لہ، والصلاة والسلام علی نبینا محمد لا نبی بعدہ۔ اللہم صل وسلم وبارک علیہ وعلی آلہ وصحبہ ومن تبعہم بإحسان الی یوم الدین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اذ قال الحواریون یا عیسی ابن مریم هل یستطیع ربک ان ینزل علینا مائدة من السماء قال اتقوا اللہ ان کنتم مؤمنین۔ قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راجے سولیں بچ و مہروانیں مات و گہار۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ گوں اللہ رب العزت ءَ اللہ ءِ دربار ءَ موجودگی ءِ حال، خبر و گپ بوگ ءَ اتنت کہ اللہ رب العزت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را وتی نعمتاں پیش داریت و یاد دہانی فرمائینیت و آرا جست کنت کہ آیا تو ہنچیں ہبرے، ہنچیں کارے، ہنچیں گپے کرتا یا نہ؟ چہ آ نعمتاں یک دگہ نعمتے ءِ گپ و خبر و حال اے پیم انت۔ اذ قال الحواریون، وقتی کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ کش و گور ءِ مردمان و آئی خادمان و آئی سر ایمان آروکاں آئی خدمت ءَ یک طلبے پیش کو، یک تقاضائے آیاں حضرت عیسیٰ علیہ السلام ءِ دربار ءَ پیش کرت و آ اش ات کہ هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء؟ او عیسیٰ علیہ السلام، چی زاناں تئی پروردگار ءَ اے توان و طاقت ہست کہ پہ ما چہ آسمان ءَ یک پریں شیکنی پرزونگی ایر بگیجی؟ ہنچیں شیکنے کہ پر بہ بی چہ وردن ءَ و بیت ہم چہ آسمان ءَ، زمین ءِ سرا نہ۔ أن ينزل علينا مائدة من السماء۔ عیسیٰ علیہ السلام اشانا فرمان دات کہ اتقوا اللہ، چہ خدا بترسے۔ آسمانی پرزونگ ءِ لوٹگ و آئی آیگ و آئی ورگ و ہضم نہ کنگ، اے سکیں خطرناکیں خبرے۔ و آئی بدلا مفسراں نوشتہ کہ آئی بدلا عیسیٰ علیہ السلام آیانا ہمے فرمان کو کہ ہمے پیم کہ ایدگہ مردم محنت کننت، جائزیں تگ و دو بکنیت، سٹ و کپ بکنیت، پہ وت رزق و روزی شوہاز بکنیت۔ گوشتش نہ واجہ، گپ دیگہ۔ نريد أن نأكل منها، مئے تمنا و ارادہ ایں کہ ما چہ ہمے خدائی پرزونگا کہ کیتیں، چہ ہمشی ما وت بوریں۔ وتطمئن به قلوبنا، وتطمئن قلوبنا، یکے و پدا مئے دل ہم جم بہ بیت کہ ما چہ وتی ربا یک چیزے لوٹت و ربا آ چیز ہم مارا دات۔ ونعلم أن قد صدقتنا، و مارا اے خبرے ہم یقین و باور بہ بی کہ تئیں عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ اللہ طرفا ہرچ خبرے کہ گوں ما کنے، آ خبر حق و راست انت۔ تئی راستی و حقانیت سرا اے ہم دلیل با۔ ونكون عليها من الشاهدين، پدا ما وت ہم گواہ بیں کہ اللہ مئے پیغمبر سرا مئے چمانی چیرا، مئے موجودگی ءَ اللہ یک پریں پرزونگی و شیکنے ایر گپتا و اللہ طاقت ما چمان وت دیستا۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام وقتی کہ اے ندارہ دیست، عرض کرت، قال عیسیٰ ابن مریم، عیسیٰ علیہ السلام پیش پروردگار عرض کرت، اللهم ربنا انزل علينا مائدة من السماء۔ او مئے پروردگار، ربنا، او مئے پہازوک، او مئے پروردگار، انزل علينا مائدة من السماء، پہ ما چہ آسمان یک پرزونگی و یک شیکنے ایر ریچ، ایر گیج، یک شیکنے پہ ما ایر گیج، نازل کن۔ تكون لنا عيدا لأولنا وآخرنا، کہ اے شیکن و دسترخوان وقتی کہ مئے کرا کیت، اے پہ مئے راج و قوما و پہ مئے امت اولی مردمان تا آخری مردمان پہ تمامینا اے یک عیدے و یک وشی روچے بی۔ وآية منك، اے اللہ، اے چہ تئی طرفا یک نشانی و آیتے ہم بی کہ اللہ ذات ہرچ کارا قادر و اللہ وتی بندہانی سر چنقدر مہربان کہ پرایاں چہ جنتا، چہ وتی غیبی خزانہ یا رزق و روزی ایر گیج۔ وارزقنا وانت خیر الرازقین۔ یا اللہ، مارا وشین و وش ورانین روزی بدے۔ و بے شک شرترین روزی دیوک اے اللہ، دگہ کئے بغیر تئی جند ذاتا۔ یک طرفی امت وتی رسول شیکن لوٹی، رسول پہ اے امت ایمان محکمی خاطرہ و آیانی دل بڈی و دل اڈی خاطرہ چہ اللہ رب العزت اے طلب کن کہ ربنا انزل علینا مائدة من السماء۔ گڑا اللہ طرفا جواب ہم پیداگے۔ قال اللہ، عیسیٰ علیہ الصلوۃ والسلام اے دعا و نیایش عاقبت اللہ رب العزت ارشاد فرمائیت کہ انی منزلها علیکم۔ شما لوٹت و پیغمبر تو و امت ہم گوشیت و تو امت نازا تمام کنگ خاطر چہ وتی رب ء اے سوال ء کنے، وتی رب مہربان، پرائی ہچی گران نہیں، پرائی مشکلیں کارے نہیں۔ گڑا بگوش، من اے شیکنا ایر گیجاں، بلے رندا اشی جواب دیگے ہم شمارا فکر و طاقت بہ بی۔ فمن یکفر بعد منکم، چہ اے شیکن ء دسترخوان و پرزونگ ء ایر کپگا و رند، اشی ایر آرگا و رند، اشی آیگا و رند، چہ شما کسی کہ کفر بکن، گڑا چی بیت؟ فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين۔ گڑا من آیانا ہنچیں عذابے بدیاں کہ من دگہ ہچ کسا را اے پیمیں عذاب نہ داتا۔ آئینی دور و زمانگے چنکہ کہ کساں کہ عذاب رسی چہ منی طرفا، چنکہ تنبیہش رسی، گڑا اے پیمیں عذاب و تنبیہ دگہ کسا نہ رسی۔ بچارت شری وتی دلا مار کنے۔ اے ہم اللہ یک نعمتے۔ تو قیامت روچ اللہ رب العزت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام را اے بابت ہم جست کن کہ عیسیٰ، اے کسیں بلاہیں طلبے تئی دیما آہت۔ ہمے قوم چہ تو چے لوٹگا ات؟ تئی طلب و دعا من توام و پورا کرت و پہ آیاں من اے پرزونگ و دسترخوان ایر آورت۔ گڑا آیا اے نعمتے نہ ات تئی سر؟ گڑا فرمان کن کہ وقتی کہ اے دسترخوان نازل بوت، وقتی کہ اے شیکن و اللہ اے مائدہ کہ آ قوم پہ انکار و کفران نعمت دیر نہ کرت۔ اللہ ہنچین گنجین دسترخوانی ات کہ ہر کس وارت و شت، آ وردینی چیز وتی جاہ ایر، ہما جنتی خوراک، تہر تہریں نیوگ و فروٹ و قسمہ قسمیں دگہ رزق و روزی۔ بلے ایشان اے حکم ہم رسید کہ بورت، بلے ہم دے ایران ہر وقت دلش لوٹی بیائے بورت۔ بلے نہ، چیر دیگ شروع کو، پہ دزی برگ شروع کو، ناکفری شروع کو۔ نتیجہ ہمے درہت کہ اللہ رب العزت آیانا عذاب دات۔ وجعل منهم القردة والخنازير۔ بعض مفسر نویسن کہ چہ اشاں ہم بعضینی شادو و ہوک و خنزیر بوت شت۔ چہ کہ آیاں یک کسے بلاہیں کفران نعمتے کو، تنا اندازہ کہ بعضی مفسران چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں فرمان یک حدیث روایت کرتا کہ سے طبقہ ہیں کہ قیامت روچ جہنم تہا آیانا سخت ترین عذاب رسی۔ یکی فرعونی، آل فرعون، وت فرعون، و دگہ یکی چہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام قوم و چہ بنی اسرائیل ہما کسان کہ آیاں اے اللہ پرزونگ و دسترخوان بابت اللہ حکم پورا نہ کرتن تو کفران نعمتش کرت، و دگہ یکی منافقین۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور و زمانگے ہما بدبختیں انسان کہ جسم و جونش اللہ رسول دیوان آیت، بلے عقل و فکرش دگہ جاہ ات۔ اے سختریں عذابانی تہا مبتلا۔ روایتانی تہا دگہ گپے ہم ہستیں کہ قریش ہم چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طلب کو کہ اے صفائے کوہ پہ ما سہر کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیاں گو، گڑا شما ایمان قبول کنے؟ گوشت شو، این کسے بلاہیں سہرے کہ ما بگندیں چو ایمان قبول نہ کن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را چہ اللہ طرفا ہمیں حکم رسیت، اگر تو لوٹے کہ من صفائے سہری کنان و دیاں قریش، بلے یاد کن کہ اگر قریش اے نعمت ناشکری و ناقدری کرت، گڑا آ ہنچیں عذابی تہا مبتلا بنت کہ ہچ کس ہچ بر اے پیمیں عذابانی تہا گرفتار نہ بوتا۔ گڑا آئی بدلا من پرشاں توبہ و بازگرد دروازگا پچ کناں کہ اے ہمیں کفرا وتی پہ اسلام بدل کننت، کجامی ترا دوست بی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، یا اللہ، گڑا اشانا ہمیں اسلام طرف آئے گے ہمت و توفیق بدے، اے پرایاں چہ ہر چیزا شرترے۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔